حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حدثنا محمد بن سلام قال أخبرنا محمد بن فضيل قال حدثنا يحيى بن سعيد عن أبي سلمة عن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. अबू सलमा हज़रत अबू हुरैरा रज़ियल्लाहु ताला अन्हु से मरवी करते हैं कि हुज़ूर पुरनूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जिसने हालत ईमान में बनियत सवाब रमज़ान के रोज़े रखे तो उसके पिछले गुनाह बख्श दिए जाएंगे।